جماعت سڳوري السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. ادا سائين اسان هن وقت ۾ محمد ابراهيم درس جي اوطاق ۾ ڳوٺ ڄاريلي ۾ حاضر آهيون. اڄ اسان وٽ جيڪي سگهڙ حاضر آهن ۽ خاص ڪري اڄ اسان جو خاص مهمان آهي. اڄ اسان جو خاص صوفي شاعر به آهي ۽ الحاج محمد خان سميجو ڳوٺ ڪونري وارو به اسان سان اڄ هن محفل ۾ گڏ آهي ۽ ٻيا جيڪي مهمان سگهڙ آهن انهن جا هي نالا آهن. عبدالرحمان سمون ڳوٺ احسان جي تڙ وارو ۽ سومار سمون مطلب پونجاسر وارو، وري يعقوب کٻڙ خليفه، وري مولانا ولي محمد درس ڳوٺ ڪدنپوري وارو به اسان سان گڏ آهي ۽ عبدالستار ۽ فضل الله درس اهي ڳوٺ جانپاري وارا اهي به اسان سان گڏ آهن، جان محمد درس ۽ خير محمد ۽ الله بچايو ۽ محمد هاشم درس ۽ حسين درس ۽ اشرف درس. الحمدلله هي ڏاڍي سگهڙ ڪچهري شروع ٿئي پئي ۽ حاجي صاحب اسان جو هي دستور اڳي ئي هوندو آ ته جڏهن اسان ڪچهري جي شروعات ڪندا پيا آهيون ته شاهه عبداللطيف جي ڪنهن بيت کان شروع ڪندا آهيون ڇو ته ان کي اسان پاڻ کي ان تي ناز آ ته اسان جو ڀٽائي سنڌي شاعر آ. شاهه صاحب فرمائي پيو، وحده لا شريڪ له ٻڌئي نه ٻوڙا. وحده لا شريڪ له ٻڌئي نه ٻوڙا، ڪتو ڪنين نه سوا جي گهٽ اندر گهوڙا، پو ڳاڙهيندين ڳوڙها جت شاهد ٿيندئي سوامها. شاهه صاحب فرمائي پيو وحده لا شريڪ له اهو وهائج ويء کٽين جي هارين هنڌ تنهنجو هيء، پو پاڻان چوندئي پيء ڀري جام جنت وان. اول هو اعليٰ عليم اعليٰ عالم جو ڌڻي. جي جي. قادر پنهنجي قدرت سين قائم آه قديم. والي واحد وحده رازق رب رحيم. سچو ساراهه سو ڌڻي چئين حمد حڪيم. ڪري پاڻ ڪريم سي جوڙ جوڙي جهان جي. سبحان الله. جوڙي جوڙ جهان جي جڏهين جوڙيائين. خاوند خاص خلقي محمد ڪلمو تين ڪريم تي چٽو چايائين. انا مولاڪ و انت محبوبي ايئن اتائين. لکي ڏنائين ٻئي سرائون سيد جي. وحده لا شريڪ له. جڏهن چيو جن، تن منجو محمد ڪارڻي هيجان ساڻ هيڻ، تڏهن منجهارا تن اوتڙ ڪين اوليا. اوتڙ ڪين اوليا، ستڙ ويا سالم، هيڪان ئي هيڪ ٿيا عهد سين عالم، بي بها بالم آگي ڪيا اڳهين. آگي ڪيا اڳهين نسورو ئي نور، لا خوف عليهم ولا هم يحزنون سچن ڪونهي سور، مولي ڪيو معمور انگ ازل ۾ ان جو. بيشڪ سبحان الله هي اسان جو شاعر حاجي محمد خان سميجو هو جنهن توهان کي شاهه صاحب جا ڏور ٻڌايا پئي هاڻ سگهڙ جيڪو ڪچهري ان جو پروگرام شروع ٿئي پيو ڳجهارتن وارو هاڻ ڳجهارت جي شروعات به حاجي صاحب کان ڪريون پيا ته ڪا ڳجهارت ميدان ۾ سامعين جي آڏو حاضر ڪر. اچڻ ڏيو. وڻ وڃي ميان عمر سومرا اي اڀ جو مون تان لاهه. وڻ وڃي ميان صابڻ وڃي ميان عمر سومرا. ڪيلو وڃي ميان. وڻ وڃي ميان عمر سومرا اي اڀ جو مون تان لاهه ته جڙ وڃي ميان عمر سومرا اي ڪاران سو مون تان لاهه. واه سائين واه سائين ڏاڍو ڀلو. هو تا گاهه سجن ڪاٺي ڪندس ڪين ميان. هو تا گاهه سجن ڪاٺي ڪندس ڪين ميان. ڪاٺي وڍي ڪٽي ڪاٺي چيري ٻوٽي ڪاٺي وڍي ڪاٺي. ڪاٺي ايس. ڪاٺي ريل ريل. ڪاٺي ڏوئي ڏوئيو بانسي بانس ڪندس ڪين ۾. ڪاٺي ٿوٿي ڪاٺي تري تري. ڪاٺي جي مندي ڪاٺي جي نيلي نيلي. هو ٻيائي ڪندس ڪين ۾. ٻيائي ٻيائي. هو تا گاهه سجن ڪاٺي ڪندس ڪين ۾. هو تا سيڻ سجن ٻيائي ڪندس ڪين ۾. واه سائين واه شاباش. ماروئي چئي ٿي، شهر جا نه ڏي عمر سومرا، هي پاڻي جو اسان وٽ نه آهي، مال تنهنجي کي ڇا ڪريائين، نالو ئي اسان وٽ نه آهي. هڪڙي سنڌي مائٽاڻي ٻولي. ڳوليو ڳوليو. ته شهر جا رهن عمر سومرا هي پاڻي جو اسان وٽ نه آهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو ئي اسان وٽ نه آهي. اهو پتو نه هي آهي ريت پتو. رواج اسان وٽ نه آهي. جي ها. هار هي سينگار. اوڍڻ پهرڻ اسان وٽ نه آهي. جي ها. هي پير نه آهي. جي ها. هي بڻياد نه آهي. برابر. نانگو نه آهي. بچي. هي من تن نه آهي. هي ظلم ظلم نه آهي. هي انصاف نه آهي، عدالت نه آهي. هي نياء انياء نه آهي. هي جوڙو نه آهي، قبول نه آهي، مقبول نه آهي. چئي ٿي ته شهر جا نه ڏي عمر سومرا هي پاڻي جو اسان وٽ نه آهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو ئي اسان وٽ نه آهي. نالو اسان وٽ نه آهي. پاڻي جو ريلو نه ٿي ريلو. جي جي جي. پاڻي جو بنديو بنديو پاڻي جو. بس بند ته مري ويو. پاڻي جو بند. چئي ٿي شهر جا نه ڏي عمر سومرا هي پاڻي جو اسان وٽ نه آهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو اسان وٽ نه آهي شهر جو بوتانو پاڻي جو بند مال جو ڀاڳ نالو رزاق. واه سائين واه. شهر جا نه ڏي عمر سومرا هي پاڻي جو اسان وٽ نه آهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو اسان وٽ نه آهي بوتانا نه ڏي عمر سومرا هي بند اسان وٽ نه آهي ڀاڳ تنهنجي کي ڇا ڪريان هي رضا اسان وٽ نه آهي. واه سائين واه سائين واه. هيئن ڪا اوڌر آئو ڪاڪا حسن آئو. هل اچڻ تو هلا. چئي ٿي ته لوهه جا لڳن پکي ڇپن رنا وڃي وکر جا ٿين. ڪان لڳن. واه سائين واه سائين واه. چي لوهه جا لڳن پکي ڇپن نرنا وڃي وکر جا ٿين لوهه جا ڪان پکي ڪائر نرنا بهادر وکر جي قتل. واه واه. چي لوهه جا لڳن پکي ڇپن نرنا وڃي وکر جا ٿين چي ڪان لڳن ڪائر ڇپن بهادر وڃي قتل ٿين. واه سائين واه واه سائين ابراهيم واه. واه سائين واه. چي ته نرنا ڀلين ٿو پنهنجون ڪري آئون نه واپار جو. نرنا. نرنا ڀلين ٿو پنهنجون ڪري آئون نه واپار جو. پنهنجون ٿورا منٿون ميڙون ڪري. پنهنجون ٺڳيون ڪري ٺڳيون. جي ها. پنهنجون ڳالهيون ڪري پنهنجون ڳالهيون. پنهنجون محبتون ڪري پنهنجون محبتون ڪري حجتون ڪري حجتون پنهنجون ڇا ٿي پنهنجون ڪچهريون ڪري پنهنجون ٻوليون ڪري. پنهنجون حب ۽ محبتون ڪري صحبتون ڪري حبيتون ڪري. اهي ڪاوڙون ڪري. ٺڳي واپار جي سچ. واپار جو ڪپت ٺڳيون نٿي چئي. واپار جون سوديون سوديون واپار جون ڏنيون ورتيون ناڻيون ٺڳيون واپار جون ڪوڙيون واپار جون. چي ٿي نرنا ڀلين ٿو پنهنجون ڪري پر آئون نه واپار جي. آئون نه واپار جي. آئون نه واپار. آئون نه وڪل. آئون بي ساهي ٿي. ڌڪ ڀلو آئي صاحب بچي. بچي. سودي جي ساهي. آئون نه تڪي. جي ها. واپار جي وڪي وڪي. جي ها. ٽڪي ٽڪي. ڀلي. واپار جي ڦٽي. جي ها. ٽڪي به نه ٿي. واپار جي سودي سودي واپار جي. واپار جي تولي سائين ۾ تڪڙي. واپار جي سوٿي. واپار جي ڏني ورتي حقي ناحقي ڪوڙي ڪپت ٺڳي. بچي. واپار جي جوڙي جوڙي. نرنا ڳوليو نرنا. نرنا ڀلين پنهنجون ڪري. آئون نه واپار جي. نرنا پنو نرنا چنيسر. جي ها. نرنا ڀلين ٿو پنهنجون ڪري آئون نه واپار جي. نرنا دودل. نرنا ڀلين ٿو پنهنجون ڪري آئون نه واپار جي. نرنا عمر. جهڙو ڪر. نرنا راڻو راڻو. جي ها. نرنا راڄات. نرنا سادي سادي نه ٿئي اميد نه ٿئي جنگو نه ٿئي ننگو نه ٿئي خيرو نه ٿئي توڳو نه ٿئي تماچي نه ٿئي. لونگ ڦوٽو لونگ ڦوٽو ڏنو ورتو ڇٽو. جيئڻ جاڳڻ. صاحب صاحب. احمد محمد عيسيٰ موسيٰ. رضا رزاق. رهبر رهبر خالق مالڪ حق علي. نرنا علي نه ٿئي حسين حسن. جي ها. دودل دودل. نرنا نرنا ڳوليو. نرنا پنو. قبول مکڻ. نرنا مٺو. ڇٽو ڇٽو نر نه ڇٽو. ڇٽو نالو. سڄي ڪر به ڀلي. ٿوري هلڻ ڏيو، هلڻ ڏيو. وري وري ڏي. نر نه ڀلي ٿو پنهنجون ڪري، آئون نه واپار جي. نر نه. ٻيجل ٻيجل نر نه ٻيجل. بند ٿو ڪري ڀلي بند ٿو ڪري. ڏاڍو ڪري قابو ڪري. قابو موسو نالو، معشوق نالو، عاشق نالو، ويهون ڪري، ڪاوڙون ڪري، ويڙهون ڪري. معشوق رئيس نالو رئيس. ٽلون ڪري اٽڪلون ڪري. بلوچ بلوچ. اوئي ڀلي گوڙون گازون ٿو ڪري. ڀلي ڪري. ائين چئي ٿي. چڙهي ويندي ڪي. ڇا ڳوليو ڀلا. واري ڏي ڀاء، واري ڏي رحمان. مارو ئي ڏيان نه. ڀلي بند ٿو ڪري نه. نر نه ڀلي ٿو پنهنجون ڪري، آئون نه واپار جي. نر نه ڀلي ٿو پنهنجون ڪري. نر نه پنهنجون ڀلي ڪري. اهي ٻنڌيون ڀلي ڪري. پنهنجون ديريون منٿون. ڀلي قابو ٿو ڪري ڪي بند ٿو ڪري ڪي لوهه ٿو ڪري ڪي ڏاڍي ٿو ڪري. ريسو ٿو ڪري. ڏوهي ڏوهي ڪري. سومار وٽ گذار ٿئي. ڏوهي ڪري ڏوهي ڪري يا ٺڳي ڪري. ٽلون ڪري اٽڪلون ڪري. ڀلي ڪري. نر نه پنهنجون ڪري. پنهنجون اميدون ڪري آسيون ڪري. ڪيون رڙيون دانهون ڏاڍايون ڪري ڏاڍايون. پري ڇيٽي ڪري. ڪي ڀيڻون مائون ڪري. پنهنجي ڇا ٿي واهه. چڙهي ويندي. چڙهي وئي وري. برابر آهي. نر نه ڀلي ٿو پنهنجون ڪري، آئون نه واپار جي. آئون نه واپار. آئون نه واپار جي. آئون واپار انهن جي جي. ٽڪي ٽڪي ٻاجهر مڱ جوار ڪورڙ. لکي بندي. واپار جي. ساڙ ساڙ نر نه لکي ساڙ. لکي لکائي. پنهنجو سٽون ڪري سٽون. لکي چڪي. واپار جي واپار جي ميتري ميتري. توري واپار جي. واپار جي ٽڪي. واپار جي ڇا ٿي ڪري؟ واپار جي چڪي چڪي چڪي. هو خير هاڻ سڄي سچي آهي ته پوء گذار ته هڪڙي ته آهي پر سڄي. هو سڄي ڪر. ضرور ضرور. حاجي صاحب گذار ته مون ڏني سر آهي سهڻي ميار. هاڻ چئي ٿي ته نر نه ڀلي ٿو پنهنجون ڪري، آئون نه واپار جي. نر نه آهي دريا، پنهنجي آهي موز، واپار جي ورندي. هاڻ سهڻي آئي دريا تي جڏهن بيٺي تڏهن سرتيون پيون چون ته دريا جي موز پئي هلي، هي ايڏو ڇيلو تون ٻڏي ويندينء. تڏهن چئي ٿي نر نه ڀلي ٿو پنهنجون ڪري، آئون نه واپار جي. دريا ڀلي ٿو موزون ڪري، پر آئون نه ورندي. واهه ڙي واهه. واهه سائين واهه سائين واهه سائين. ها ڀلي ڳالهه. آپا ماروئي ۾ پئي ڳولي. نر نه ڪنهن ولايت ۾ ڪپڙي جيئن هو. هائو. ڪپڙي جو وڍيو ڪٽيو چيريو. سال من. ڪا ته جو. ها محمد مصطفيٰ معراج ۾ ڪي سال هو. سال من لک ڀليو وڃي. ڪي سال هئا. واهه سائين واهه. لوهه جي منجهه ڪڍي نه مون مئي جي سي نه ٿيا رات مون ٻار جي هئي پر سودي جي سي نه ٿيا. ٻار جي ستي، ٻار جي تنجي. ستي مير. ستي مير. لوهه جي منجهه ڪڍي نه مون مئي جي سي نه ٿيا رات مون ٻار جي هئي پر سودي جي سي نه ٿيا. ته ٻڙڪ ڪڍي نه مون ٻيلي سي نه ٿيا، سنجهي آئون ستي هئي پر ساٿي سي نه ٿيا. واهه سائين واهه سائين. گذار بهترين بهترين ماشاءالله. سٺي. ابراهيم هل. چي منهنجي ڄام پنهوس عورت ڪپڙ جو هو، منهنجي ڄام پنهوس تڙ ڌڻ جو هو، منهنجي ڄام پنهوس سٽ مال جو هو، منهنجي ڄام پنهوس هندو پوک جو هو، منهنجي ڄام پنهوس اديون ڪو لکي جو هوڙي، منهنجي ڄام پنهوس اديون ڪو لکي جو هو. اي ته اسان ابا سمي ويا. جهوني ڳجهارت جهونا جواڙ ڳولين. يعقوب هل. وري هاڻ اسان اڳلاڻي ڏي ڀڃي ڏي ٻيا ئي ڳولڻ وارا گهڻي ٽائيم ڳولن اسان وٽ ٿي اچي ته ڳوليو. مناسب ڪونهي. انگ تي مري وئي. اها هاڻ گجرات چئي ٿي منهنجي ڄام پنوس عورت ڪپڙ جو هو، منهنجي ڄام پنوس تڙ ڌڻ جو هو، منهنجي ڄام پنوس سٽ مال جو هو، منهنجي ڄام پنوس هندو پوک جو هو، منهنجي ڄام پنوس جيڪو لکي جو هوڙي، منهنجي ڄام پنوس جيڪو لکي جو هو. عورت نماڻي، تڙ جو وارو، مال جو توڏو، سٽ جو تنگ، هندو ساڌو، پوک جو سنگ، لکي جو انگ. چي منهنجي ڄام پنوس عورت ڪپڙ جو هو، منهنجي ڄام پنوس تڙ ڌڻ جو هو، منهنجي ڄام پنوس سٽ مال جو هو، منهنجي ڄام پنوس هندو پوک جو هو، منهنجي ڄام پنوس جيڪو لکي جو هوڙي، منهنجي ڄام پنوس جيڪو لکي جو. چئي ٿي ته منهنجي ڄام پنهون کي نماڻي جو ننگ هو، منهنجي ڄام پنهون کي واري وجهڻ ونگ هو، منهنجي ڄام پنهون سان توڏي ڇڪڻ تنگ هو، منهنجي ڄام پنهون سان ساڌو چڙهيو سنگ هو، منهنجي ڄام پنهون سان جيڪو لکي جو انگ هوڙي، منهنجي ڄام پنهون سان جيڪو لکي جو انگ هو. واهه سائين واهه سائين. بهت گذار ته ڏي چاچا مسلم گذار ته ڏي. ذات جا ساريم عمر سومرا، مال جا منجا باڻن. نه نالا منجا باڻن. نالا منجا. ذات جا ساريم. هائو. ذات جا جانجڪ، پيسڪ، ڪڪٽيا، ڪلهوڙا، بروهي، ٻنڀرو، ذات جا آهڙي، ذات جا جت، ٻروچ، ذات جا رئيس، ذات جا ڇا ٿي چئي؟ ذات جا سومرا. ذات جا پکالي، پورهيت ذات جا، چانگ ذات جا، ذات جا اوٺا، اوٺا ذات جا، ذات جا مٽاري، ذات جا ذات جا بخاري. ٺڪر، ٺڪر ذات جا، ذات جا جوڳي، جوڳي. ماچڪ، مري، ملا، گبول. ذات جا ساوند، ساوند، سومرا ذات جا. ذات جا هيمور جا، مير، ميراسي. لنگها، لنگها ذات جا. ذات جا مڱڻيار، مڱڻيار. جوڳي ذات جا، سامي، سامي. ذات جت، جت. بروهي، بروهي ذات جا. ذات جا ابڙا. ورڙي. ذات جا ساريم سومرا. نالا. نالا منجا باڻ. نالا منجا. هو اٺا منجا باڻن، هن؟ هو ڪڪر منجا باڻن، جي ڏکيا منجا باڻن، جي سانگي منجا باڻن، هو موريا جي ساريا منجا باڻن. موريا مري. موريا مري وئي. واهه ڀاري مان واهه. ذات جا ساريم سومرا. نالا منجا باڻن. ذات جا سروري. سروري، ها. سروري. نالا موريا. موريا. چي سروري ساريم سومرا، موريا منجا باڻن. واهه سائين واهه سائين واهه سائين. سبحان الله، سبحان الله. واهه سائين، واهه سائين. آء نالا ٿي، آء نالا کڻ نالو، وڃ ولات ته نالو ئي ٿئي. ولات مدينه مڪو. ولات ملتان ويراج، هن؟ ولات. نالو ئي ٿئي. عرب ايران. مصر ملتان. آ نالا. کڻ نالو. کڻ تسبيح، کڻ قرآن. نالو محمد. نالو محمد مصطفيٰ. سوال ٿي. کڻ نياپو. کڻ خط. نالو رمضان، رمضان. نالو ٿئي. آء نالا کڻ نالو، وڃ ولات ته نالو ٿئي. او فرياد ٿئي. آء. ڇوٽڪارو ٿئي. نالو قيد ٿئي. قابو ٿئي. وڃ داد مديني ٿئي، يا داد ٿئي. ملتان. آء. پڌرو ٿئي، پڌرو. چٽو ٿئي. پري ٿئي. ويجهو، ڏور. وڃ ولايت. آ خيبر فتح ٿئي. آء مري. واهه سائين واهه. آء نالا کڻ نالو، وڃ ولات ته نالو ٿئي. نالو هڪ حيدر، ٻيو جهنڊو، ولات خيبر، نالو فتح. آء حيدر کڻ جهنڊو، وڃ خيبر ته فتح ٿئي. واهه سائين واهه. واهه سائين واهه. اچن ڏيو ڀئي، اچن ڏيو. ها ناکيندا وڃو. ها ناکيندا وڃو. هت جات سارم سومرا، مر جات نه منجهه هو، آئون اباڻي لو، وڃي جات سڏايان سومرا، وڃي جات سڏايان سومرا. جات سڏايان سومرا. سومرا. جات جا جوڳي. ڪلهوڙ سڏايم سومرا. پراڻي گذار ديار ٻار کي ياد هوندو. وسري پري. تنهنجي حساب ۾ هر ٻار کي اها ياد هوندي، هتي اچي ڪونه ٿي ڪي ڌڪ ڪونه ٿو هڻي. ٻار ياد ڪو هن ٻڍيانس. مري سڏايم سومرا. ذات رئيس رئيس کوسا سڏايم سومرا. رئيس رئيس ذات جا. بلوچ ذات جا ڪپڙا ڪلوڙا بروهي بمبرا پيسڪ ذات جا پيسڪ. سيد سڏايم سومرا. پيسڪ ماري. واه سائين واه. واه سائين. هاڻ ماروي پئي ڳالهائي عمر سان ته جات سارم سومرا مر جاتن منجهو آئون اباڻي لوهه وڃي جات سڏايان سومرا. جات جا هڪا جانجهڻ، هڪا مٽاري، ٽيا پيسڪ. چي ٿي جان جهڻ سارم سومرا مر ماٽن منجهو پيسڪ لايان سومرا. واه واه سائين. واه سائين پيسڪ لايان واه سائين. پيسڪ لايان واه سائين واه. اٺ هٿيار جي نار کي لڳي آ شهر جي. نار سسئي. نار ماروي ماروي حليمه عزت ختيجت. امت نار امت. نار جنت نار عيدان. نار ختيجه نار بوبنا نار جراڙي. واه سائين واه. چئي ٿي اٺ هٿيار جي نار کي لڳي آ شهر جي. اٺ جي تارون هٿيار جي ڍال نار بوبنا سير جاڙ. اٺ هٿيار جي نار کي لڳي آ شهر جي تارون ڍال ۾ بوبنا کي لڳي آ جاڙ جي. واه سائين واه. اي منهنجا پرين، تو جي عجبي ۾ بکر ذات جا ڏٺم ته مون کي ڪپڙ ان ڪاٺ ٿي ويا. جلدي پوري ڪجائي پورو ٿي. اي منهنجا پرين! تو جي عجبي ۾ بکر ذات جا ڏٺم ته مون کي ڪپڙ ان ڪاٺ ٿي. تنهنجي دل ۾. پوء ڦوڙا ڦٽ چڳي پيا. تنهنجي عجبي ۾، تنهنجي من، عقل ۾. تنهنجي چهري ۾. تنهنجي عضبي ۾، تنهنجي ڪپار ۾، تنهنجي نڪ ۾، تنهنجي وات ۾، تنهنجي هٿ ۾، ڪرائي ۾، پٺي ۾، دل ۾، تنهنجي نظر ۾، تنهنجي نظر ۾، تنهنجي دماغ ۾. ته مون کي ڪپڙ ان ڪاٺ ٿي ويا. ڪپڙ ڪاٺ ٿي ويا. ڪپڙ ان ڪاٺ ٿي ويا. اوڪي ور ور ڪاٺ ڪي ور. سن ٿي ويا. ڪي جڳ ٿي ويا. ڪي ورهيه ٿي ويا. عجبي جو ڪي هٿ سال چوان، ٿي آڱر ويا. چوان، آڱوٺو چوان، ڳل چوان، هٿ ان چوان، چپ ڪاٺ چوان، ٿي ويا. منهن چوان، نڪ چوان، ناڙو چوان، تارون چوان، ڪن چوان. ائين ڪٿي بگاڙي نڪري به جاسي. نڪري به جاسي ٿيو خير ٿيو. دماغ توکي رکڻو آ. منهنجا پرين تو جي عجبي ۾ بکر ذات جا ڏٺم مون کي ڪپڙ ان ڪاٺ ٿي ويا. ڪپڙ ان ڪاٺ ٿي ويا. ڪپڙ ان ڪاٺ ٿي ويا. ڪاٺ سڪو وڍيو. ان جا ڇوڏا. تر ڪاٺ ٿي ويا ان تر ڪاٺ. اي منهنجا پرين تو جي عجبي ۾ بکر ذات جا ڏٺم ته مون کي ڪپڙ ان ڪاٺ ٿي ويا. اي منهنجا پرين تو جي اکڙن ۾ سرما پاتل ڏٺم ته مون کي کاڌا کيئڻ جهر ٿي ويا. واه سائين بهت بڙهيا. واه سائين. سبحان الله سبحان الله ادا سائين هي ڪچهري ڪوهه نور چينل جي طرفان پيش ڪئي وئي محمد ابراهيم درس جي اوطاق ۾ هي ڪچهري هئي الحمدلله ڏاڍي سهڻي هئي وري به انشاء الله ڪچهرين جا هي پروگرام شروع رهندا.